بقرطاس فلمسوه بأيديهم لقال الذين كفروا إن هذا إلا سحر مبين وقالوا لولا أنزل عليه ملك ولو أنزلنا ملكا لقضي الأمر ثم لا ينظرون ولو جعلناه ملكا لجعلناه رجلا وللبسنا عليهم ما يلبسون ولقد استهزئ برسل من قبلك فحاق بالذين سخروا منهم ما كانوا به يستهزئون دعوت برکت توحید فاضلہ عقلیہ بانی دعوت بالحکمت یہ زورنا اویر ورکڑا لنمانلو انجام بیان کو دعوت بالموعظہ اس اشکال و جواب دفاع دعوت وجادلهم بالتي هي احسن چراغی سڑکی تشک و صبوی شک و صبور لختم کا سورۃ الانعام کی سلسلہ دا اعتراضونو دا جوابونو مخالفینو دا نمانوں کو زڑتا سے شبہات راضی راہ شبہات و جوابونو ورسرہ کئی یعنی دا نمانلو بہانی ختمول نمانلو کمی بہانی نواغ بہانی ختمول اوز دلوئی بیان مزیدار شو قول شو دلائل بیان شو اور نتیجہ نمانلو بیان شو زمن ذرکا ہے شبرازی آسمان نداوئی رازی آتا تا در غیب پا طریقہ رازی آتے منگا بیانائی کدا کارا دا کاغذ پا شکل راتلے لکه باران چې وریږي او ښکاره کاغذ په شکل کاغذ کې لیکل را روانه وي نو موږ به لیدله نو بس شک شبه و پاتې نه وه چې په یو ځل راشي یا منگا وینو اوراشی منگا وینو اوراشی یا زمون پلوم باندې او خط آسمان نراشی منگا وینو او زمون کو نوم باندې خط لیکلوی چې بنام اهل مکه او بنام ابی جہل او دا زمانہ طرف نہ پیغمبر رغلے دے تو تاسو جو شرابہ کوئی اور آپ صاحبان کی خدمت میں گزارش ہے کہ اس کے ساتھ مکمل تعاون فرمائیے
دائر کی ملک لکھی لی قرآن کریم داغی جواب کی شکدا شیوما نخوی بدرا بہانہ اختیار کہ بکم درد کے نابت نوی وعدہ منلو لبانی بولی صداقت و معاشی یاد آوری پکاغذ لکھل راشی ادھر وہی الگ بغرے جادوی برم چلی گی تھا وہی بدا جادو دے اور نظر بندی دا اور بزبان علاج کو خطرہ ہے نبیاں بدی دی دا جادو ہوئی یعنی دا سدیان اور انادیان دی نہیں مانلو تو تیار نہیں اللہ رب العزت قانون دے شدی دنیا کے راہ غیب پر پردوں کی پٹکڑ ہے اصل چیز ایمان بالغیب دے ایمان بالغیب دے اور کم خلق آگئی زدیان اور عنادیان دی آگئی بغیر وبانی ایمان لڑو تو تیار کری آگئی ہوئی کہ غیر دا پردہ اچھت شی کہ غیر پردہ اچھت شی بیا کو عالم غیر مشاہد شو بیا ایمان پیدا نہ کی ایمان پیدا نہ کی بدی دنیا کی قانونی التباس سے کالا داسی شاہراہ کو شبہات و باندھی پڑچی مسئلہ کبھی باغی باندھی شبہات نہ کھلا راشی بعد غیر پیراشی چچا کی انابت میں محبت بھی بعد شبہات و پردلوی کی اور حق کو مانی حق کو مانی اور چچا کی انابت میں بھی آپ خوان ایمان راوڑی شبہات ہو اور حق تزان کو نہ رسے حق تزان کو نہ رسے کالا داسی کہ باطل کے پراکاش کاری باطل پرکی گرا پرکی کی تو باغی بانے خلق دو کشی داؤس پاغ باطل بانے اور پادا سے دلے دا آغا پڑا پرکو نورانی پردہ دا نورانی پردہ کاری اور پاگے کا باطل پڑی چکم باطل پرست ہی پاگا کا ظاہری پرستو پوری اور مانی اور پاگا باطل باندھی یقینوں کی اور چکم دوربین بھی پاگا ادا پردہ غلط رہا اور دلان نے باطل پٹکڑ ہے ماغا کا پردہ اچھتے کی اور باطل نے انکار کی باطل نے انکار کی باطل پرست خلق کوئی را پردے ختم کری جدا ختم شی لقضی الامر ثم لا ينظرون دنیا کے کو ایمان بالغیب دے بغیر وہ باندھی ایمان لرل دی کہ کلا پردے ختم شوی تو بیا وہ دنیا پاتے نشوا اور بیا دے ایمان فائدہ پاتے نشوا ایمان والا ایمانو چی ایمان بالغیب ہو
کہ کلتا فرشتے ښکارولي دلې او د بره نه راځي وحي راوړي او یا د بره نه کتاب را روان دی بیا خو هغې ختم شو پیغمبر د الله وي او هغه ملبوس وي په لباس د انسانیت انا صوفي فرشته وي او خلک یې ظاهر ته وګوري وایي دا خو انسان دی ما بشر ایشا بشر منگو ہم انسانان یو دو ہم انسان دے اور داغا نبوت اغور تخکارا نشو آد بشریت پردہ راواز اصطلاح او ادا بشر دے و نبی نہ دے نبی نہ دے دا دنیا داول امتحان دے دیں وہ سرل دے پردوں نہ دان حق تا رسائے حق تا بزان رسائے کلنا کل بدل سی شکر بنے کامال اور عزیب تکالیف کہے و ذکر و اذکار اور عزیب بوجھ راضی بوجھ اور کل بدل سی چیکی کی بغفلت گناہونا اور عجیب خوشحالی تو اول باندې کله ذهن توام راشي چې ګینې زه به ناحقه یم کوم نیک اعمال د حق خدمت او راځي را باندې تکالیف نو زه جوړې به ناحقه یم او چې څوک ګناهونه کوي حاجی کتاب سے معلومی گلا چراغ میں شمسام ہے دا دنیا کے قانون التباس سے قانون حجاب سے اللہ رب العزت دائیں پردہ چولے دا امتحانات کی کل پیو طریقہ وی کل ببلا طریقہ وی دی تبا نگوری تبا دلیل تبوری قرآن و سنت تبا گوری راغی موافقی نو بتا صحیح راغی مخالفی نو غلطی راغی مخالفی نو غلطی نو دیوم دا شبہات کول اور شبہات طول حاصل نہ ہو چھدئی اغلغیر پاردو چتاول وقتل آوا چمون یاد سوویلو کموری جواندی کی دلی کہ قیامت سے کجارت سے کدوزخ سے کار سے کرسی دا کبارشتی دی کوئی دا جبریل لے دا لیار سمون کو سامرہ ہوئی آوڑا گوانی دیوئی نو رضی مطلب دا کہ دنیا ختم کا خیرت راوالا وَلَوْ نَزَلْنَا عَلَيْكَ كِتَابًا فِي قِرْطَاسٍ او کنازل کم بتاوانی کتاب ذکر قرآن کریم جواب تو شبہات تو کئی اور کل شبہات ذکر کی اور کل ذکر نے کی کل شبہات ذکر کی اور کل صرف جواب راوڑی اور شبہ کا اشارہ کی اگر تاس کتابوں میں کیوں آئی غارت اشارے دے زینا دبا نقل مقدر دا ناو سردبار نوائی اور چکم مذکور عبارتی نولے جواب کی او کل اشارے لکلی فائن قلتا نو قلتو کارے لکلے بھی اعتراض قرآن کریم کل شبہ فری کی جواب کے آگے دے اشارہ بھی اور کل شبہ کبھی مام ذکر کی مدر در شبہ دبار نہ ہو را کتاب پیو ضرور نرازی یا چمنگے ویلو خارا یا زمن کلوم خاص کتابان دریواری قرآن ہوئی فَلَوْ نَزَّلْنَا عَلَيْكَ كِتَابًا او کنازل کم بتابان خط یا کتاب بے قرطاس بکاغذ لکھل شوئے
یعنی اس کو جبریل راوڑی علی قلبک وخکارے په کاغذ کې دي راوړي آتش لیدل نه یو خدای چې ویني لکه رمضاني پیسې وي آلګیا پیسې راټولې چې خلک لاس کې پیسې دي نه ولکې دا سره لاس مو لګي دا نه چې دا به شک راشي چې دا نظر بندي ده راوایي وی ګوریا ولکه کاغذ دی لیکلي دي پکې چې بنامه علی مکه بنامه حجال بنامه علی پاکستان دا پکې لیکلي دي لاس سره لګي والا مسرور بیايدین خامخا مسکی دی لرا بلا سنو خپل باندې والا مسرور خامخا مسکړه وې دی لرا بلا سنو باندې خامخا وایا کسان چې انکار کړل ان هذا الا سحر مبين میرا مگر جادو صاحب ایدار جادو کارنامہ تھا وقالوا لولا انزل عليه ملك دوما شباب داغی جواب کہ اللہ رب العزت من کا ہدایت کی اور اللہ رب العزت زمن کا اسلام بارہ پیغمبر علی گو نصیر مقرر کے پیغمبر دا اسمانی حکومت نمائندہ دا اسمان نا سندریان پکارو کنا دا اسمانی حکومت کارندہ ملائک تا سروے اور سورت فرقان کے سروئی لولا انزل الیہ ملکن فیکون معه نذیرا اتم آیات کی سورت فرقان کی لولا انزل الیہ ملکن وَيَكُونَ مَعَهُ نَذِيرًا شدہ سرے و فرشتہ دے سارا شدہ بیان کولے اگے و سرم کولے اگے تائید کولے اگر مردان کے ادو کے روانانو خیر بے غفتو یو آوازو کو ہدایو دلتورو او دا بلد مایارو بل آوازو کو خیرارو ایماندارو یو بل سر بے آواز کو چدے ہوئی ایوہ الناس قولوا لا الہ الا اللہ تفلحو چدا ہوئی فرشتہ سر اولاڑی بے حق پیدا خبر ہے بالکل حق آگے تاریدو کی ہو سے خواندوں کو آغا بکر سبحان اللہ ہوئی ماشاء اللہ سبحان اللہ ارشاد جوزر جو ہوا ہے آو سر تائید کی وَيَكُونَ مَعَهُ نَذِيرًا وَقَالُوا لَوْلَا أُنزِلَ عَلَيْهِ مَلَكٌ آوائی گئی ولنشینا دلول زبان فرشتہ جواب وَلَوْ أَنزَلْنَا مَلَكًا کنازل کا فرشتہ لَقُضِيَ الْأَمْرُ مقامها فیصلہ وکر شماملہ خبر ختمہ خبر بیا ختمہ لکا سورت حجر اتم آیات کی ہوئی وَمَا نُنَزِّلُ الْمَلَائِكَةَ إِلَّا بِالْحَقِّ وَمَا نُنَزِّلُ الْمَلَائِكَةَ إِلَّا بِالْحَقِّ ننازلهم فرشتے مگر دپار عذاب وما كانوا اذا منذرين دا وقت ودیل مہلت پر نکرشی سورت فرقان کی ہوئی یوم یرون الملائکۃ لا بشرا یومئذ للمجرمین ویقولون ہجرا مہجورا یعنی فرشتے عالم غیب دی اور بدی دنیا کی عالم غیب نزل دار شاکار کرے عوام قانون دار شاگئی و ایمان کے غیب راوڑی بھائی ملائک نزل نشی اور چکر ملائک کو نزل مخرازی نام بیادت دنیا یا طول دنیا ختم
یعنی یا به د دنیا ختمي تمام دین به یو فرشتہ براشي آده فرشتي په خپل تمشي ګلوي آیا به عذاب مقوي یا به قیامتي د دنیا به ختمي هغه دین بیا فائدې ایمان نه کوي بیا ولله مهلت ورنکړي شي یا به د دنیا ختمي ولو انزلنا ملكا او کنازل کم فرشتہ لقضی الامر خامنا فیصلہ وکرشی عذاب او معامل العذاب ثم لا ينظرون بیا ودیلا مولت ورنکرشی کانے وشوی اباسی او مولت بغواری ویقولون حجرا محجورا چمون دوست مولت راکی او زمونږ او د عذاب ترمنځ د دیوالو دروي او زمونږ فرشتي لیدلې وکړه او بیا نه کیږي بیا ولا مهلت ورنکړي شي ولو جعلنا ملكا دا یادین جواب د زمن کې اعتراض او یا مستقل سوال او جواب دي کدوین جواب شنو مطلب دا تو فرشتہ عزیز و بشکل انسان برازی نو سوڑ اعتراض و بیا کئی نو جدا کو انسان دی زکا فرشتہ پاسل شکل دی دنیا کے دے نشلی دے اور فرشتہ و بشکل دی سڑی رازی آج بشکل دی سڑی رازی نو بیا بسوڑ اعتراضی جدا کو سڑے پیغمبر دے دویم دا چدا مستقل سوال اور آگے جواب دے کہ اللہ انسان پیغمبر کو تو فرشتہ ہو لینا پیغمبر کا والا اگر سورۃ ابراہیم کی سورہ مومنون کی سورہ آمین سجدہ کی تو مقابلین دا اعتراض تھا دے کہ فرشتوں لے اللہ پیغمبر نرالی لو شاء ربنا لانزل ملائکۃ من السماء کدا اللہ زمون ہدایت کے ارادہ ہے زمون باندې آسمان نا فرشتہ پیغمبر رالی گلو دارنگی رضی اعتراض داو کہ اللہ انسانوں لے پیغمبر کو إلا أن قالوا أبعث الله بشر الرسولا ويا الله بني آدم پیغمبر کو اللہ فرشتہ لینا پیغمبر کولا کہ فرشتہ راغلے اور بھی وہ منکا بیان کو یعنی بزمک بانے آسمان حکومت قائم ہولی آسمان والے نمائندہ راولی کی جانا فزمکہ کیوں لکھل نمائندہ مقرر انی جاہل فی الارض خلیفہ دبرن نمائندہ راولی کی آغاز بیان کی آج منگ زمانگ اصلاح کی قرآن دل دا جواب کی سورہ بنی اسرائیل کی ہوئی لو کانا فی الارض ملائکۃ یمشون مطمئنین لنزلنا علیہم من السماء ملکا رسولا کبر ازمکا فرشتے آباد ہوئے نبیہ میں فرشتہ پیغمبر کھڑا ہو آباد ازمک انسان آنی تو پیغمبر بسو کی انسان آتا ہے جواب کی دل تو ہوئی چکا فرشتہ علی گم تو بشکل انسان میرا علی گم زکا بخبل شکل نکل نشئی بیا بزارا خبر ای بیا بزور اعتراض راما دی چدا خو انسان دی ولو جعلنا ملکا کو گردون دی پیغمبر لفرشتہ لجعلنا رجلا مقامها کم بدل را بشکل سڑی کے وللبسنا علیہم ما یلبسون او خامخا گڑوڑ بکم بدی باندے آغا چپے اس گڑوڑ دی
یعنی زور شک پہ بیبیات شی راشی چدا سے اعتراضونه کیگی دائی زرطا خفگان رسی دائی زرطا خفگان رسی کہ زسو کوم او دادے سکئی زوتا بیان کو او دائی نمانی و اعتراضونه کئی و تسلی دائی تا او ڈاٹ گرنا وَلَقَدْ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ دا قانون دے بخوانا چاہتے حق بیان کرلے نو پوری ٹوکی کرشوی دی او یقینا ٹوکی کرشوی بڑے رو پیغمبران پوری من قبلکا استان مکی فَحَاقَ بِالَّذِينَ گیر کل آوے کسان لرا سَخِرُوا مِنْهُمْ چٹو کے کڑے بڑے پیغمبرانو پوری ماں کانو سگیر کل ماں کانو فائل لحاقہ دے ماں کانو آغا عذاب چدل وقف گنا گے لرا آگے عذاب گیر کل چکم بدئی سپک گنا اور ٹوکے میں اور پوری کولے فَحَاقَ بِالَّذِينَ تو گیر کل آوی کسان لرا سخیرو منہم چھٹو کے کڑے بلے پیغمبرانو پوری ماں کانو سزا داغی چھدے ٹوکی کولے سزا داغی چھدے ٹوکی کولے حکمت کی تیر شو فسو بیاتیم انباؤ ماں کانو بھی استاجون تاچکر استیزاگانے ٹوکی کولے داغی سزا رالا او دئیے گیر کل